السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں سارے ٹھیک ہوسو۔ میں طارق عباس تے تساں ویہدے پئے میرا یوٹیوب چینل طارق عباس۔ ویڈیو ویکھݨ توں پہلے چینل سبسکرائب کر لو، گھنٹی دے نشان پریس کر لو تاکہ نئی ویڈیو دا آنے والا نوٹیفکیشن تہانوں ملدا رہسی۔ اے تساں ویکھو پچھوں میری ٻچی کھلوتی ہے، او میرے سݙیندی کھلوتی ہے۔ اے ویکھو۔ تے ابو ابو لائی کھلوتی ہے۔ تے او آہدی میرے نال رل کے ویڈیو بݨا۔ تے میں ادھے آیا، اپݨے پٹھے گڈے ہوئے ہن، تے او باجرا ویکھݨ آیا، میں آکھیا ویکھاں ایسے ڄمیا یا حالی کوئی نی ڄمیا۔ تے اڄ میں ڳیا ہویا مقام تے، ہک کم نواں آیا، اوندی کوٹھی آئی پلستر کرݨی آئی، او آئی پلستر کیتی سے، اتے ویڈیو بݨاوݨ the time کوئی نی ملیا، کیونکہ جس ٹائم اساں ڳئے اڳوں مٹیریل وغیرہ ہائی کوئی نہ، وت اساں اتے کم اسے دے وچ کھلوتے رہے ہیں، ترائیں شرائیں کریندے رہ ڳئے، پیڈ شیڈ دا سامان منگاوݨ آئی، پھٹے، بالے، گھوڑیاں، بیلچے، کہیاں، تغاریاں، یعنی کہ نواں کم جیڑھا ہوندا نا پہلی دفعہ سٹارٹ کرݨا، او بڑا ٹائم لیندا ہے۔ تے مڑ اوندی کشمکش وچ میں اتے ویڈیو کوئی نی بݨا سڳیا، تہانوں وکھا وی کوئی نی سڳیا۔ بس ایاں تھوڑے دو ہک سٹیپ لین، ہوسی 2-4 سیکنڈ دی ویڈیو جیڑھی اوندے اتھاں میں کہ میں بݨائی ہے۔ انشاءاللہ کل میں تہانوں او کم وی وکھائیساں۔ تے تہانوں میری ویڈیو چنڳی لڳے، لائک کرݨی، شیئر کرݨی، چینل نوں سبسکرائب مارݨا نے۔ تے اڄ دا بسم اللہ پڑھ کے ولاگ کرینے آں شروع، کیونکہ اڄ میں کݨک چاہے ہو تاں کݨک میرے اواڑ گواڑ ساری وڈھی ڳئی، باقی میرا جیڑھا اے وگھا ہک آئی پیا، ادھر تے میں چار کنال وڈھا لئیاں، باقی اے ہک رہ ڳئی ہے۔ ہݨ انشاءاللہ اے وی دھمی انہاں نوں پیسے ݙیساں، پیسے ݙے کے تے اے وی وڈھوا چھوڑساں۔ مزدوراں دی لیبر دی روٹی، روٹیاں وی منگائیاں سے، سالن وی منگا ہائی پیا۔ اے کھا پی کے اے استاد راشد ٻیٹھا ہے، اے استاد عاصم ٻیٹھا ہے، روٹی شوٹی کھا کے آرام سکون نال۔ تے اے میرا وݙا ہیلپر کھلوتا ہے ابو بکر، اے میں ٻیٹھا، کیونکہ اتھوں قالین وچھائی تے قالین وچھا کے مزدوراں میریاں دا کم ویکھا ہے، ویکھ آرام نال ایں ستے پئن جیویں بوتلاں لڳیاں پئین، روٹیاں کھا کے تے لاں ہویا پئن۔ لایا، لایا، بکر لایا، لایا۔ انہاں شام ویلے آکھݨا اساں تھکے پئے ہیں۔ دیہاڑی کر کر کے تھکے پئے آہدے پئن۔ اے الحمدللہ اڄ پہلی دیہاڑی ہے، اے کندھ وی کیتی سے، اے کندھ وی کلیئر کیتی کھوتے، باقی تھوڑی جیہی رہندی پئی ہے، کر کے اے میں پلر کریندا پیاں، میرے نال جیڑھے اے وی اڳوں چھاپ لے پئے، اے نال نال سارا کلیئر کیتی ہم نے۔ ہاں؟ کے ݙساں؟ ہاں۔ اے تاں صاف ظاہر ہے، مزدور نوں ویلا تے نہیں کھلارا ہوئے، تساں ݙسیا ہے۔ ہݨ اتلی چھاپ اساں لا کے آواں تے ہیٹھلی لڳݨی چاہیدی ہے نا۔ تے اساں اتلی لا کے آونے تے ہیٹھلی اے کچھ لائی کھلوتے، اے تساں ویکھ لوے۔ تے مزدور نوں وی سکھاوݨا چاہیدا، ہݨ اساں وی ایاں سکھیا سے، ہیٹھوں اتوں استاد کریندا تے ہیٹھوں اساں کیتی کھلوتے ہوندے ہاسے۔ تے اسے پر اساں انہاں نوں آکھے تساں وی کیتا کرو۔ چل۔ ایݙے مستری لڳے ہوندے۔ ہر پاسے۔ اے شریں کھلوتا ہے۔ اے شرینہہ انجے یکدم دُپھا ماری آمدا۔ اے کیوں ماری آمدا؟ اتھے پہلے وݙا سارا شرینہہ آہی پیا، شرینہہ اساں اتوں کپ لیا، او کپ کے کیونکہ ڳیا سک، تے ہݨ اوندی تھاں تے اے نویں لڳݨا، نویاں ٹہݨیاں کڈھی آمدا۔ تے انشاءاللہ اے جلدی توں جلدی وݙا ہوسی، اوندی تھاں اے مل ویسی۔ تے میرا ایݙوں ملویر شہباز ودا، ہاں شہباز کے کریندا ودا؟ اے کے کیتے ونڄ، پٹھے کیوں وڈھی ونڄ؟ اچھا، مجھ دے بھاڑی واسطے وڈھی ونڄ۔ یعنی کہ کم چھکی آندے نال نال مکائی آندے، پٹھے نہیں وݙے ہووݨ ݙیندے۔ انہاں دے ڳئے پٹھے مک، ایݙوں دویاں دے وڈھݨ آیا ودا، تے او پچھدا پئے، توں ایݙے کے کرݨ آیا ودا؟ آہدا پئے میں پٹھے وڈھݨ آیا ودا ہاں۔ تے اڄ کل پٹھیاں دی بڑی شارٹنگ ہے پئی، تے جیندے تاں ہن پئے، او دے تے اساں کہ عیداں، جیندے کوئی نہیں، او بڑے عذاب تے پیا۔ نہ ڈھور پٹھے بھوں کھمدن، تے پٹھے ہوون تاں کوئی تھوڑا گھݨا کھا لیندے، نہیں تاں ورنہ او پٹھے نہیں کھمدے، او بڑا نخرہ کریندن۔ تہاݙے ڈھور وی انجے ہن پئے جیویں ساݙے ڈھور کریندن۔ تے بس ہݨ نویں پٹھے کڈھے ہن، نویں پٹھے نوں باقی دیر ہے پئی، تو انشاءاللہ جلدی توں جلدی تیار ہو ویسن۔